بسم اللہ الرحمن الرحیم۔ فرینڈ گروپ دے میرے تمام دوستاں کوں ملک غلام عباس دا محبتیں بھرا سلام۔ امید کریساں میرے سارے سڄݨ ٹھیک ٹھاک خیر خیریت نال ہوسن، ہسدے وسدے شاد تے آباد رہو۔ جتھ پیر ہووے میرے سڄݨاں دی خیر ہووے۔ جیڑھے میرے دوست بیمار ہن، اللہ تعالیٰ شفائے کاملہ عطا فرماوے۔ جیڑھے میرے دوست سفر دے وچ ہن، اللہ تعالیٰ انہاں دا سفر خیر و عافیت نال اپݨی منزل مقصود تے پہنچاوے۔ اور جیڑھے میرے دوست حالی تک رزق روزی دی تلاش وچ ہن، اللہ تعالیٰ انہاں دے رزق روزی وچ آسانی فرماوے۔ آمین ثم آمین۔ نہایت ہی افسوس تھئے جیڑھے ویلے اے خبر سݨی ہے کہ اڄ توں ݙو ݙیہاڑ پہلے ہزارہ کمیونٹی دے نال انہاں دے 11 مزدوراں کوں قتل کر ݙتا ڳیا۔ بے دردی دے نال ظلم اور سفاکیت دا منہ ٻولدا ثبوت ہے۔ نہایت غریب بیچارے محنت مزدوری کرݨ والے لوگ۔ اساں ایں واقعے دی شدید مذمت کرینے ہیں۔ بڑے ݙکھ اور تکلیف دی ایں گھڑی دے وچ اساں ہزارہ کمیونٹی دے نال ہیں، انہاں دے غم دے وچ برابر دے شریک ہیں اور اپیل کرینے ہیں حکام بالا کوں اور پاکستان دے سیکورٹی دے جتنے وی ادارے ہن، ساریاں کوں اساں ریکویسٹ کرینے ہیں کہ انہاں مظلوم خانداناں دے نال انصاف کیتا ونڄے، انہاں مظلوم خانداناں دے نال بالکل انہاں دے جیڑھے قاتل ہن، انہاں دی تلاش کر تے انہاں کوں کیفر کردار تک پہنچایا ونڄے، تاکہ آوݨ والے وقت دے اندر دوبارہ ایسی کوئی حرکت نہ کر سکے۔ اساں افواج پاکستان اور سیکورٹی دے جتنے وی ادارے ہن، ساریاں کوں ریکویسٹ کریسوں کہ خدارا انہاں لوکاں دے نال بار بار ظلم اور زیادتی تھیندی پئی ہے۔ جیویں سرائیکی قوم دے نال وی ایویں ظلم اور زیادتیاں تھیندیاں پئن۔ بلوچستان دے اندر سرائیکیاں کوں وی قتل کیتا ڳیا، کراچی دے اندر پنج پنج سرائیکی انہاں کوں وی قتل کیتا ڳیا، اور دسمبر دے بعد ولا انہاں دی کوئی خبر نہیں آئی انہاں بیچاریاں نال۔ او وی ہک مزدور اسلام آباد دے وچ، او وی پولیس دا ہک کارنامہ سارے دوستاں دے سامݨے ہے۔ تاں گزارش کریسوں حکام بالا کوں، افواج پاکستان کوں کہ خدا دے واسطے، خدا دے واسطے انہاں لوکاں دا ساتھ ݙیو۔ او بیچارے لاشاں رکھ تے ٻیٹھن، اڄ تریجھی ݙیہاڑ ہے۔ اور جتنے وی ساݙے رہنما ہن، انہاں کوں وی چاہیدا ہے کہ ݙکھ دی گھڑی دے وچ انہاں لوکاں دے نال ونڄ تے انہاں دا غم ونڈاون، انہاں دا ݙکھ ونڈاون، تاکہ انہاں کوں تسلی تھیوے کہ پاکستان دے اندر کوئی تاں ہے جیڑھا ساݙے نال ہے۔